هو ٻڌو اٿئي نه ته ڳوهه کي جڏهن کٽي کڻي ته ڳولي باگڙين جا گهر. ڀلا اهو ته ٻڌاء ڳوهه ڪڏهن کان ٿيو آن؟ جڏهن کان وٺي مون توسان پيار ڪيو آهي نه تڏهن کان وٺي مان ڳوهه ٿيو آهيان ۽ تنهنجو پيء جيڪو آهي نه اهو باگڙي ٿيو آهي. بندوق ته اٿس هٿ ۾ پر جيڪو آهي ته ڪڏهن فائر به نه ڪيو اٿئين نه ئي ڪا ڪڏهن ڍڪي ماري اٿئين. باقي لئه ته ايڏي ٿو ڪري ڄڻ ڳوٺ سڄي تي حڪومت اٿس. زبان کي لگام ڏي. منهنجي پيء کي ٿو ڳالهائين. مان ڪو گهوڙو آهيان ڇا جو زبان کي لگام ڏيان. خير تون ڀلا اهو ته ٻڌاء مون کي ته تون مون کي ڳوٺ سڄي ۾ ڳولين ڇو پئي ۽ هي تون ڪاوڙ ۾ ڇو آهين؟ بس ڪجهه به نه، رستي سان اچان پئي ته. نالو ئي الائي ڇا هيس، منهنجي حسن جي تعريف به ڪري. پر مان ته تنهنجي ئي منهن کان پنهنجي تعريف به ٻڌي. عمران! اڄ تنهنجي زندگيء جو آخري ڏينهن آهي. او چاچا قرآن جو نالو ڏي مون کي نه مارجان. مرندين ته منهنجي ڌيء آزاد ٿيندي نه. اڄ مر ڙي مر. او توکي زال مول جو قسم ٿي مون کي معاف ڪر چاچا. منهنجي زال مون کي جيئري سک نه ڏنا، باقي اها مري وئي آهي، تنهنجو مون کي ٿو قسم ڏي، اڄ مان توکي زندهه نه ڇڏيندس. هل اندر. ڀائو هي ڏسو عاشقن جي حالت. پوء به معشوق چوندا آهن ته عاشق هميشه بي وفا هوندا آهن. هي ڏسو ڀائو توهان شاهد رهجو. پڻهين چاهي ڇا به ڪري پر اڄ مان توکي هڪ ڳالهه کولي ٿو ٻڌايان ته چاهي ڇا به ٿي پئي. توسان شادي مان ڪندم. پڻهين آسمان اوندهو ڪري وجهي. مان به قمبر جو سچو عاشق آهيان. ڪهڙي به حالت ٿئي، ڪهڙي به حالت، پر مان توسان شادي ضرور ڪندس. امڙ منهنجي، امڙ منهنجي حالت ڏس ڏا. منهنجي حالت ڪهڙي ٿي وئي اٿئي ابا. هلي ههڙي عاشق جي حالت ٿيندي. مون کي ته ڪڏهن خبر ئي نه هئي. ڀائو، ڀائو سوچجو ڀائو، متان ڪڏهن مان وانگر هي ها پادر کائو. اباڻي.